امان جو قسم. امان جو قسم امان جو قسم. ڪيئن بچايان ته نشا ئي ٽٽي آ وري ٻيو پيالو هڻي ڪيان بيهه. امان سهڻي او امان سهڻي هي ڏس مڇي وٺي آيو آهيان تازي تازي هلي آ مان چاڙ ٻوڙ چاڙ ٻوڙ ته وٺون ڪو سياري جو مزو سهڻي او امان سهڻي ڇوڪري اندر الائي ڇا ٿي ڪري پئي سهڻي پٽ. جي چاچا. امان. جي چئو چاچا. اچڻ ۾ ايتري دير ڪيئي ڀلا؟ ڪجهه ٽاڪيان پئي چاچا. ٽاڪين پئي؟ امان ڇا پئي ٽاڪين؟ پيشو اندر پئي ٽاڪيان چاچا. جيڪو اڏري وکري ويو آهي. سيبا ڏئي ڏئي سبڻ جي ڪوشش پئي ڪيم. هاڻي ته هاڻي ته سوئيء جو به سنڌو ناهي رهيو. اهي ڪهڙيون ولايتي ماڻهن واريون ڳالهيون ٿي ڪرين امان؟ هه هي ڏس مڇي وٺي آيو آهيان، تازي مڇي آ، آهي وٺ، رنڌي وٺ ته کائون. ڪيڏي نه ڪيڏي نه مقدر واري آ هي مڇي، جو هڪ ئي ڪڙيء ۾ ساهه ڏئي سرهي ٿي. ڪي ته ڪي ته نرڄان ساهه به کوڙ کوڙڻ سان ناهن نڪرندا چاچا. چڱو امان، تون هاڻي وڃ، الله سائينء تي رک، دل هلڪي نه ڪر، الله چڱائي ڪندو. هل وڃ اندر وڃ. نڀاڳو اصل ئي قدر نٿو ڪري زال جو، اصل ئي قدر نٿو ڪري. سائين السلام عليڪم. وعليڪم سلام ابا، وعليڪم سلام. نديم ابا بسم الله، ڀلي آئين ابا، خوش آ؟ اڙي واه اڙي واه نديم، هي شهر ڇا وئين، هي اسان کي ته تو صفا وساري ڇڏيو پيو. چاچا سائين پنهنجا ڪڏهن به ناهن وسرندا، بس ميڊيڪل فيلڊ ئي اهڙي آهي جو ڪن کڻڻ جيتري به فرصت ناهي. ڳالهائڻ به سکي ويو آهيان سائين هاڻي صفا اهو به صاحبن وارو. چاچا سائين اڄ ڊاڪٽر ٿي ويو آهيان، اوهان جي دعائن سان وڏو ڊاڪٽر ٿي ويندس. هي الله سائين وڏي ڄمار ڏيندي ابا، توکي خبر آهي ته ادو وڏو ڇا چوندو هو؟ ادو وڏو چوندو هيو ته مان پنهنجي پٽ کي پڙهائي ڪندس ته ڊاڪٽر ڪندس. اڙي تو ته منهنجي مرحوم ڀاء جا سڀ خواب پورا ڪري ڏيکاريا ابا. چاچا سائين اوهان وڏن جون دعائون آهن. اهو اسان وارو ڊاڪو ياد نظر پيو اچي. او ابا صفا ايٿرو ٿي ويو آهي. اصلي ڪنهن جو چوڻ ئي ڪونه ٿو وٺي ابا. ننڍي لاء جو دوست به اٿي ۽ سئوٽ به اٿي. اندر ويٺو ٿي ابا. ڪجهه سمجهائي ته ٻيو ڪچهري به ڪري پر وڃ وڃ ابا. اهو آهي ڪٿي مڙس ماڻهو؟ اندر اندر. سڪيانس ٿو ڪن. اڙي او مڙس ماڻهو! اڙي اڪبر ابا. السلام عليڪم چاچا. وعليڪم سلام ابا خوش آن چڱو ڀلو. چاچا توهان ٺيڪ ٺاڪ آهيو نه. الحمدلله ابا تون ٻڌاء خير خيريت آ. شڪر آ الله جي مهرباني آ چاچا. هي ڀيڻ سهڻي سان ملڻ آيو هيم. ها ابا ڇو نه مان سڏ ٿو ڪيانس پيو ڄاڻ ٿي اچي. آ سهڻي پٽ سهڻي. جي چاچا. آ هلي آ امان هلي آ اڪبر پٽ آيو آ هلي آ. آئي چاچا. امان تنهنجو ڀاء آيو آ مليس ابا ڪچهري ڪيو توهان. اڪبر ڀاء تون ڀلي آئين ادا پر ڏاڍا ڏينهن لائي ڇڏيا هئي. ڀيڻ جيئن لاريء کان لٿم سڌو تو وٽ هليو آيو آهيان. ادا پوء به ڏاڍا ڏينهن لائي ڇڏيا هئي. بس ڀيڻ هن موئي پيٽ پرديسي ڪيو آ. مهنگائي ايڏي وڌي وئي آ جو غريب جو جيئڻ جنجال ٿي پيو آ. ڳوٺ ۾ سکڻو رهي ڇا ڪيان سو شهر هليو ويس. مان ته ڳالهين ڳالهين ۾ لڳي ويس. هي ڏس مان تنهنجي لاء ڇا آندو آ. هي ڏس. شهر جو حلوو. ڏس توکي پسند آ نه؟ هي وٺ. ادا، تو هي تڪليف ڇو ڪئي؟ منهنجي لاء منهنجي لاء ذري ذري وٺيو اچين ها ته اهو ڀلو هيو. مان تنهنجي ڳالهه سمجهيم نه ڀيڻ، هي تون ڇا پئي چوين؟ ها ادا. توکي هن جون ڳالهيون سمجهه ۾ ڪونه اينديون. توکي مان ٿو سمجهايان. هل ٿو در، هل. اچڻ کان نه، جيڪڏهن ڀيڻ پياري ٿي نه ته وٺي وڃي گهر ويهاريس. باقي روز اهو ڪنو منهن کڻي ته نه بيٺو آ. نئين ٿو ڪرين ته. سهڻي منهنجي ڀيڻ آهي. منهنجي هتي اچڻ تي توکي ڪهڙو اعتراض؟ اعتراض نه، چڙ آهي مون کي چڙ. اڙي نه ڪو بهتر هو ته ڪو ڪتو پاليان اهو ڀلو. آهي لائق تنهنجي ڀيڻ منهنجي. منهنجي ڀيڻ جو ڀاتي آهين، ان جي لاء تنهنجا اهي ساڙ ڀريا سخن برداشت ڪيان ٿو، نه ته سوئر سڌارڻ مون کي به ايندا آهن. اي مڙس ماڻهو! اڙي آچم جي هڪ هڪر سان چڱن ڀلن جو ساهه سڪي ويندو آ، سمجهئي؟ ترم خان تون به نٿي. ڇو هن وچ تان نڪر ٿو، نڪر چوائي ٿو، هل! اڙي نڪر، هل چوائي ٿو، هل، هل ٿو. ڇو جو پريان ٿي؟ سوٽ چاڻو ٿي تون. سوٽ ٺاڻ ٿي. اڪبر، هي ڏس، مان توکي ٻانهون ٿو ٻڌان. ادا، تون هتان هليو وڃ. هي ڏس، منهنجي مٺيء ۾ ادا. نديم، مان تنهنجي ڪري هتو وڃان ٿو، نه ته مان هن سان اهڙو حشر ڪيان جو هن جون رڙيون راڄ ٻڌن ها. اڙي وري بڪواس هل، هل هتان. سوٽ ٺاڻا ٿيو، ڏاها ٿيو. اڙي جهلن وانگي ٿا پاڻ ۾ توهان وڙهو. اڃا بيٺو آهين؟ مان چوان ٿو نڪر. بڪواس بند ڪر. سمجهه ۾ توکي ڳالهه نٿي اچي. وڙهو، وڙهو، هڪ ٻئي کي رتو رت ڪيو. اڙي توهان جي ٻنهي جهيڙن جهڳڙن اسان کي ڪٿي کان ڪٿي پهچايو آهي. ڀاء ڀاء رت جو ويري ٿي پيو آهي. جيڪڏهن توهان کي وڙهڻو آهي نه ته پنهنجي حقن لاء وڙهو، پنهنجي ڌرتي لاء وڙهو، پنهنجي وطن مٿان قربان ٿيو. اڙي توهان ٻنهي جي رچاڪي جي ڪري توهان جا حق حرامي کائي ٿا وڃن. توهان پنهنجي ايندڙ پيڙهي کي ان اڙان ۾ اڇلايو جتان انهن کي ڪو به نه ڪڍي سگهندو، ڪو به نه ڪڍي سگهندو. هي هئي اوهان جي حال ۽ حالت تي وڙهو، وڙهو، مرو، مرو، ڪڏهن به ڪڍو. ها، موت توهان کي قبول ڪونه ڪندي. سوچ، تون نه اچين ها نه اهڙو تماشو ڏيکاريان ها جو سڄو ڳوٺ ڏسين ها. بڪواس سبق ڪري بيٺو. ها سائين، اسان تماشي تي ٿي پيا آهيون. سموسن، انگورن ۽ چانهه جي چڪي تي هڪ ٻئي جا مٿا ڦاڙي اسين پاڻ کي مڙس سڏرايون ٿا. هلاء معاشري کي ميراث ٿي پهچائيندڙ. افسوس آ اسان جي انهي ورش اسان کي ڪٿي کان ڪٿي پهچايو آهي، جنهن جو اندازو اوهان کي رتي برابر به ناهي. ڇڏ هن ڳالهه کي هاڻي سوچ، ڇڏ بس هاڻي. گهڻو اڳ ئي هن دماغ خراب ڪيو آ منهنجو. گهٽ تون به ناهين. مون سوچيو هو ته مان ڪجهه ڏينهن هتي ترسي ڪري توکي پاڻ سان گڏ شهر وٺي ايندس، جيئن تنهنجو دماغ درست ٿي سگهي. پر هاڻي، هاڻي تون هاڻي مون سان گڏ هل شهر. جلدي ڪر هل شهر. ها ائين ڪيئن؟ سوٽ، مان تنهنجي هاڻي هڪ به نه ٻڌندس. تون هتي رهي رهي تنهنجو دماغ خراب ٿي ويو آهي. هل مون سان گڏ شهر. اڳ ۾ ٿي هلين ٿو يا ٺوڪيان مٽرا؟ اڙي ڇا تي ٿا وڙهو، ڇا تي ٿا وڙهو ڀاء، ڇا تي ٿا وڙهو پيا؟ چال سهي، مان اڄ اڄ ئي هاشم کي پاڻ سان گڏ شهر وٺي ويندس، ڇو ته هتي هي رهي رهي گهڻو خراب ٿي ويو آهي. ها ڀاء، وٺي وڃيس، جيڪا تنهنجي صلاح. ڀاء سمجهائجانء صحيح طرح. جي چاچا. ها. وڃ هاشم، ڀاڀي کان موڪلائي اچ. اڙي جي توکي چيو هو نه ته ڏائڻ جو نالو نه کڻندو ڪر. هلين ٿو ته ٺيڪ آهي نه ته وڃان ٿو مان. هل اچ، هل، هل ڀلا، هل. چل سائين، دعائن به ياد ڪجو. ها ها ڀاء وٺي وڃ، وٺي وڃ. الله الله. الله تون ڪو هن کي سڌار، ڪا ڳالهه سمجهي. سمجهي ئي ڪونه ٿو. نه منهنجي ڳالهه، نه زال جي، نه ڀاء جي، نه چوٽ جي، ڪنهن جي به ڪونه ٿو سمجهي پيو. صفا ايترو ٿي ويو آهي، صفا ايترو ٿي ويو آهي. ٻاهر نڪر نڪر ٻاهر. ڄڻي ماء موڪارو ٻارن جو. ڍولي اسان يديء کي رت جا ڳوڙها روئايا آهن. مان هاڻي توکي ڀتاري ڀنگ جهڙا ساوا ڳوڙها روئائي. ها. يدي آسي ٻاڪري نڪريا بلال پيا ڇپڙ پٽيان. اڙي او چريا ڇاتي ڇتو ٿي پيو آ. ڇتو نه، ڇتو نه چيو. چريو چيو، چريو. هاڻي مان چريو ٿي ويو آهيان. اڄ هن آشو باشو جو مٿو ڦاڙڻ آ معنيٰ مون کي دنيا جي ڪا به طاقت نه ٿي روڪي سگهي چاچا. سائين واهه، سائين واهه، پر هاشم ته شهر ويو آ پٽ. ها؟ ائين ڪجي هاڻي وري شهر ڀڄي ويو. خبر پئي هجيس ته اسان غيرت سان پرچي هلي آيا. حق حق سائين. جيئي ها. اسان کي خبر پئجي وئي ته معنيٰ پري ويو هوندو نه هاڻي. چڱو ٿيو جو شهر ڀڄي ويو. پر ائين مان به ست ڪونڊا هڻي آيو هيم اڄ ست ڪونڊا. اصل ڊڄم صفا ڪونه. اڄ صفا هن کي معنيٰ منهن کڻي آ صفا چيو ڪڏهن ايندو ايندو ڪڏهن. اي سڀاڻي ايندو سڀاڻي ٿي سگهي ٿو ٻه ٽي ڏهاڙا رهي. سڀاڻي ايندو. ها. اسان به ڀاء ٿوري دير ته انتظار ڪيون. هي فقير سرورن تائين ٻڌل آ سرورن تائين ان کان پوء ڪمپني ذميوار ناهي. ته پوء سڀاڻي ايندو ٽاڻو ٽاري سڀاڻي اچجانء هل. سڀاڻي ايندو. ها. بس سائين پير زور اٿس. ها سائين پير زور اٿس جو اسان جي ڏس پهچڻ سان ئي ڏس ڪيئن ان دعا ۾ ڀڄي ويو. نه ته ڀڄي ها نه ڀڄي ها ڏسون ٿا مڙس ماڻهو جي آيا هوندا چاچا. وڏي ڳالهه آ مهانڊو ڏسو مڙس ماڻهوء جو سائين. هل ڙي مڙس ماڻهو تنهنجي ڌمڪي. ها نه ايندو اڄ هل بابا هل هل. ابا نه ايندو ته ان جي مرضي آ نه ابا. اسان ته انتظار ۾ بيٺا آهيون نه. اسان انتظار ڪندا رهندا آهيون. چاهي ڪجهه به ٿي پئي مان هتي ئي هوندم. اڙي هڪڙو منٽ بيهه يار اچان ٿو. پئسا وسري ويا آهن. ٻه منٽ بيهه. تڪڙ ڪهڙي ٿي يار. هڪڙو منٽ بيهه. سدائين توکي تڪڙ لڳي پئي آ. يا علي يا علي. جو بابا ڇا جو لڙ هيو؟ اوا اهو هو اهو پنهنجو نالو ڇا اٿس اهو هو اهو هو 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 ٻلو؟ ها ها ٻلو ها ٻلو ٻلو ٻلو. بابا رات ٻلي منهنجو کير وڃايو آ مون به قسم کنيو هيو جهڙي مهل ٻلو هٿ آيو نه ان جو مٿو ٻاٿ ضرور ڪندم ڪٿي آ ٻلو؟ بابا گهٽ ۾ گهٽ خطي کان ڪونه اٿئي. اري نه ڇا ٿو ڪرين چڙگي نڪر ٻاهر. ابا مان ٻلي جهڙو ڪونهي ڪانهيو ڪانهيو ٻلو هي منهنجي موڀي ڀاء جو کير ٻلو آ ٻلو هي منهنجو بابا بابو آ بابو آ نه اهو کير ٻلو اگر لڀيو هي ٻلي جي پٽ جا شڪل بابا ٻاهر ٿو ڪونهي وڃ ٻاهر ٻاهر ويندو ٿو پيئان. هاشم پٽ، تون نديم سان شهر ۾ وئين ڇا وا؟ بابا وڃان ٿو، پئسا کڻ وسري ويا. او نڀاڳي! ڪاڏي مري وئينء؟ ايترا پئسا کڻي اچ. اچي وٺ. نه ڪر، نه ڪر ابا، نه ڪر. اڙي هن جي دانهن عرش وئي ته هڙئي دنب ٿي وينداسين. واهه ري بابا واهه، هاڻي هن ڏائڻ جي مون کي بد دعا لڳندي، اسان عرش اٿي وينداسين. ڪمال ٿو ڪرين بابا تون به، ڪمال ٿو ڪرين. نه رو منهنجي امان، نه رو. هن به بدنصيب جو ڪو ڏوهه ڪونهي ڪو. گهٽيء ۾ ٻارن جا هجوم ٿو ڏسي پيو، ماڻهن جا ٻار ٿو ڏسي. هو به اهو ٿو چاهي ته منهنجي به گهر ۾ ڪي ٻارڙا پيا گهمن. ڀلا ڪڏهن ڪڏهن تون نه هن هچاپئي جون ڳالهيون دل تي نه وٺ امان. نه نه الله چڱائي ڪندو. الله الله چڱائي ڪندو.